حسین دے قاتلیں دے واہ ہوئے۔ ٹھیک ہے، باقی کھاتا ہے گھنو۔ خدا کئی اعتراض کرے۔ بخاری کہ جیڑھا حضور دی خدمت وچ ہے تے روندا پئے، اللہ نبی پچھے توں کیوں؟ یا رسول اللہ، میں ہک منگاں جیڑھی میں پوری نہیں کر سڳدا، اے جو قیامت والے ݙیہاڑے میݙی تھی۔ اللہ دے فرمائے نہیں مننی ہے۔ میݙا جائز کم آ، اللہ پووے تے میں اللہ دے قرآن شبیہ، قرآن اللہ نے محمد دے قرآن کیتے، تہاݙے کول اوہی قرآن نقل ہے۔ جݙاں اساں تک نہ سکو، نہ کوں اپنا سڳدے۔ تے معلوم تھی شبیہ بݨاوݨا حرام نہیں، بلکہ شبیہ دا بݨاوݨا جائز ہے۔ کربلا دی کہاݨی سمجھاوݨ واسطے وی ایہے تشبیہات لکھے۔ مذہب شیعہ اثنا عشریہ عقیدہ ہے۔ سجدے دے لائق صرف میݙے اللہ دی ذات ہے۔ اساں اللہ توں علاوہ کسی دا سجدہ کرݨا حرام سمجھدے ہیں۔ شبیہ اساں سجدہ نہیں، چڑھا تے نہیں، ایک تے نہیں۔ بے بک ہیں، جیں شہادت ہیں، جیندے پنگوڑا ہیں، سمجھیندے شہادت ہیں، چھکیندے ذوالجناح ہیں، سمجھیندے حیا ہیں، جیندے وفا ہیں۔ ٹھیک ہے۔ معلوم تھیا او حیوان ہوئے، اے کرو، تے اللہ دے نبی دا قانون لتا، انسان ہووے، او آدمی نہ کرے، او بندے نہ کرے۔ اے وی نشان زیارت امام دی حد ہے، بس امام دی حد ہے۔ یا حسین، یا حسین۔ نہیں، نہیں، میں تہاکوں آہدا، تہاݙا نیازمند ہاں۔ میں تہاݙا مسلمان نبی میرے مذہب وچ قرآن ہے، میرے مذہب وچ نماز ہے، میرے مذہب وچ اذان ہے، میرے مذہب وچ حیا ہے، میرے مذہب وچ وفا ہے، میرے مذہب وچ نکاح ہے۔ میں لا الہ الا اللہ پڑھݨ والا ہاں، میں محمد رسول اللہ پڑھݨ والا ہاں۔ تساں ایک ڳالھ کرے ہو، میرے کول ٹائم نہیں، ٹائم نہیں، تاں چلو میں ہک دسݨا، یا حسین، حسین، یا حسین کھاں، جیڑھے سمجھے کرو، جتھاں حسین ہے، لا الہ الا اللہ، جتھاں حسین ہے، اتھاں ہے، جتھاں حسین ہے، اتھاں ہے، جتھاں حسین ہے، اتھاں نماز ہے، جتھاں حسین ہے، اتھاں نکاح ہے، جتھاں حسین ہے، اتھاں حیا ہے، جتھاں حسین ہے، اتھاں وفا۔ ایہو کجھ معنی۔ ٹھیک ہے۔ ہݨ اڄ دی رات ایہو سوچو، امام حسین تاں اللہ دے دی خاطر کوئی، او سارے کولوں ہی صحیح ہے نا۔ اپݨے روایت تے ہیں۔ جیڑھا روایت تے کھڑا، قیامت والے روایت آلا بݨ کے اٹھی تے محمد امتی بݨ کے اٹھی۔ جیڑھا بدمعاش اپݨا سردار بݨیندے، او قیامت والے اوں سردار دے کٹھے اٹھی۔ میݙے محمد امتی بݨ کے کائنا اٹھی۔ میݙی محمد دا امتی بݨ۔ بتول دا پتر چاہندے میرے نبی دا امتی بݨ۔ کینجھا امتی؟ مرݨ والا امتی یا جیندا امتی حضور ݙیکھݨا چاہندے؟ مردے آلا امتی پیا، حضور دا امتی بݨنا چاہندی، حضور دا امتی بݨ کے اٹھیسیں۔ اے محبوب میرے، اے اللہ دے محبوب متعلق خود نے سوہݨا جملہ فرمائے، وما آتاکم الرسول فخذوہ، جو اللہ ݙیندا ونڄے، ݙیندے ونڄے، جتھوں رکیندا ونڄے، اتھوں رکو۔ ٹھیک ہے۔ اے اللہ، ہݨ تہاݙے پچھݨا چاہندا، اتھاں او تساں مولوی کائے نہیں، وچوں کتھوں ہوسی؟ ایں ملک دے وچ فرمان ہے یار، اکثریت میرے سنی، میرے سنی مسلمان میرا، لیکن نظام دیاں لا کھڑا چلدے۔ تساں کیوں کیتی ودے وے؟ تساں تاں نبی دے امتی، تساں کوشش کرو ہا بھئی، ایں ملک دے اپݨے نبی دے ہیں، کوئی کاوش کرو ہا۔ جرنا سارا سال ہکے فرقے کوں پُݨی رکھے، یا سنی کوں پُݨی رکھے تے سنی شیعہ کوں پُݨی رکھے۔ عدالتیں دا نظام ݙیکھو، تعلیم والا نظام ݙیکھو، کیڑھا حاکم ہے کہ جیڑھا آئے ڳئے۔ کوشش کرو دے بندے، قیامت والے ݙیہاڑے نبی دے متھے لڳݨے، نبی آکھسی، صحابہ کرام تاں میرے قدم قدم اتے، قدم قدم اتے قربانیاں ݙیندے رہ ڳئے، میری اہل بیت نے قدم قدم اتے قربانیاں ݙتے۔ درود پڑھدے رہ ڳئے، ݙیندے، توں ساݙے دین مدد کیتی ہے یا کائے؟ ایہو کجھ تہاکوں ݙساوݨا ہئی، ایہو ساݙا مقصد ہوندے۔ تہاکوں سلامت رکھے۔ کربلا دا میدان، ایہا ریت دے تلے اتے بی بی حسین دی بھیݨ اپݨے ݙو پتر دے سر جھولی اچ پاتی ٻیٹھی ہے تے آہدی ایہو کجھ ٻیٹھی ہے، عون محمد ٻچڑے، کل دے ویلے موت بازار گرم ہووے نا، اپݨی ماء کوں سرخرو کراہے۔ آہدے ماء، وعدہ ہویا، بھانویں اجازت گھنوا ݙیویں، اساں تیکوں جنگ کر ݙکھلیسوں۔ آ ڳئے مناسب ویلا، میݙی سئیݨ دے پتر وی آ ڳئے میدان دے وچ۔ مسلمانیں تیر مارین، ہک شہزادہ ہک جاہ تے چھنڈے، ٻیا شہزادہ ٻی جاہ تے چھنڈے۔ تے نے ماں مدد واسطے میݙا مولا حسین اٹھن، ایویں کمر تے ہتھ آئے، بھیݨ دا دامن نپے، ویر کن ویندا ہے؟ سید آہدے اماں دی ڄائی، تیݙے ٻچڑے لہہ ڳئن، انہاں کوں گھنݨ پیا وینداں۔ بی بی آہدی ہے، او ڄاݨے جتھ جھݨ ڳئن، سم۔ اماں دا ڄایا، تیݙی زندگی چھیکڑی ݙینہہ ہے۔ سامݨے ٻیٹھا رہو، میں رڄ رڄ کے تیݙا منہ چم گھناں۔ سید آہدے، نہیں اماں دی ڄائی، میں ہر شہید دا لاشا گھن آیاں۔ میدان وچ آئے اکبر دا بابا، ہک شہید دا لاشا ملیا ہے، سڄی بغل وچ پاتا ہے، شہید دا لاشا ملیا ہے، کھٻی بغل وچ پاتا ہے۔ پہنچ میݙا امام اپݨے خیمے دے دروازے تے، اڳوں ویݨ دی کیڑھی حالت ہے، اے حوصلے دی مالک ہے، دھی علی دی۔ اکبر دا لاشا آیا ہے، ودھ کے وصول کیتا ہے۔ قاسم دا لاشا آیا ہے، ودھ کے وصول کیتا ہے۔ اصغر دا لاشا آیا ہے، ودھ کے وصول کیتا ہے۔ لیکن پتراں دے لاشے آئے، اڳاں قدم نہیں ودھایا۔ میݙا امام دے بھیݨ ٻچڑے آئے نی، آہدی ہے، میݙے ٻچڑے نہیں، تیݙے سر دا صدقہ۔ میݙے امام بھیݨ دا پاکیزہ جذبہ ہے، اپݨے بھݨیجیں دے لاشیں کوں کربلا دے تے مار۔ درمیان وچ میݙے امام ٻہہ ڳیا، جیویں تے شوق دی حالت وچ ٻہندن، کہیں ویلے عون دا بوسہ گھنے ہا، کہیں ویلے محمد دا بوسہ گھنے ہا، تے رو کریا ڳیا مامے دے عقیدت حسین وے، میݙے کربلا منا شہید جڑے، مامے دے محبت حسین وے، عراق دے صحراواں دے تسے ٻچڑے۔ مامے دا پیار، ہݨ ݙسیندا امڑی دا پیار۔ دیگر ویلے بھرا کوں اٹھائے، بھرا کوں رنی، پتراں کوں نہ رنی۔ مامے غریباں بھرا کوں رنی، پتراں کوں نہ رنی۔ بازار بہ بازار، دربار دربار، نروار ݙیندی علی دی عالیہ دھی اوں قید خانے دے وچ ہے جیندی چھت کوئی نہ۔ رات دے ویلے تہجد پڑھیا، بھرا کوں رویا، اللہ تہاݙے پردے سلامت رکھے۔ اساں پڑھدے رہے آئے، بیبیں دیاں چادراں لٹیاں ڳئن، لیکن کئی اہل بھرا منݨ واسطے تیار نہیں۔ تہاݙے مذہب دی معتبر کتاب تاریخ طبری دے اندر موجود ہے۔ نبی دیاں ماواں دیاں مسلمانیں چادراں لٹین۔ اڄ مولانا طارق جمیل صاحب وی اپݨے تقریریں دے وچ ودے آہدن، اتنا قیامت خیز منظر تھا، نبی زادیوں کو بے مکنہ چادر پہ بٹھا کر بازار میں پھرایا گیا۔ ظالم دے ظلم اولا ہے۔ اللہ دا قرآن آہدے کہیں ظلم نہ لکایا کر، نہ تے مظلوم دے بارے توں خیانتی ہوسیں۔ ظالم کوں ظالم آکھ، مظلوم کوں مظلوم آکھ، حق کوں حق آکھ، باطل کوں باطل آکھ۔ لا تلبسوا الحق بالباطل، حق تے باطل کوں رلا نہ، حق کوں چھپا نہ۔ دھی کوں قید خانے دے وچ رکھیا ہے، جیندی چھت کوئی نہیں۔ ادھی رات دے ویلے ہووے، تہجد پڑھے، چھٹ ڳئن، کئے آ ڳئے کربلا۔ والا بھرا کونی، لیکن وت آ ڳئے مدینے، عزت محمد دی تے بھرا دی غربت دا نوحہ سݨوایا۔ بھرا کوں رنی، لیکن پتراں کوں رنی۔ وت اے کہ محلے عورتاں تے آ، بھرا کوں رویا، پتراں کوں نہ رنی۔ پیکے ٹری، علی دی دھی سامݨے کر رہی ہے۔ اپݨے حجرے دا دروازہ کھولیا ہے، سامݨے پتراں دے ݙو متلے نظر آئے۔ اڳاں قدم ودھایا، اتھائیں جھݨ پئی۔ رو کے کہہ ماں معاف کرائے۔ او میݙے چراغ دے صحراواں دے تے ٻچڑے۔ میں تہاݙے رووݨ دا حق ادا نہیں کر سڳی۔ میݙے کربلا دے مینا دے شہید ٻچڑے۔